d'obtenir ce que je veux. C'est une excellente question. C'est une question qui n'est pas posée aujourd'hui. Parmi les plus anciens en partie, et c'est une question que nous posions déjà dans les années 60. L'UMP aussi pose cette question. Pour l'argent qui est à la CNSS, est une épargne salariale. Donc c'est l'argent des travailleurs, c'est une partie de leur rémunération qui est placée pour faire face à la retraite. La retraite de la CNSS est extrêmement faible, il faut absolument la revoir. Les allocations familiales, les accidents de travail, et maintenant la mort. Alors, dès les premiers jours de mon installation au ministère de l'Emploi et de la Formation professionnelle, j'ai demandé à avoir le patron de la CDG, le ministre des Finances et le patron de la CNSS. Et j'ai dit que cette loi qui avait fait dans les années 60, qui mettait totalement sous critère l'argent des travailleurs, et qui avait cet argent avait servi pendant un certain nombre de temps à faire des choses qui n'avaient aucun rapport direct avec ce que pouvaient attendre les travailleurs, qui n'étaient pas normal qu'ils puissent être gérés de la manière dont cela a été fait. Et donc j'avais demandé, dans un premier temps, avant de changer la loi, j'avais sondé sur la possibilité de, au lieu que cet argent soit géré par la CDG, qu'il puisse être géré de manière conjointe entre le management de la CNSS, la CDG, avec intervention des autorités gouvernementales concernées, qu'on puisse avoir une espèce de comité d'investissement, un comité comme cela existe dans les structures financières, beaucoup moins importantes que peut être la CNSS ou la CDG. Malheureusement, je suis parti avant que cette idée puisse gagner du terrain. Je pense qu'elle est fondamentale. On ne peut pas confier l'épargne des travailleurs à une organisation qui ne rend pas les comptes. La CDG ne rend pas de comptes ni aux travailleurs, ni aux élus du peuple. Je pense que c'est une question de principe. Elle a son conseil d'administration, qui est fait essentiellement de fonctionnaires, elle a ses équipes, elle a ses compétences, elle a emmagasiné, il faut le dire, elle a emmagasiné un savoir-faire, mais elle n'a pas fait que de bonnes affaires. Et donc, dans un souci de prudentiel et dans un souci d'équité par rapport à l'épargne salariale, il faudrait revoir ce système. Et j'en profite pour apporter un élément nous a beaucoup préoccupé au moment où nous élaborons le programme du parti, c'est le pilotage économique et financier de ce pays. Parce qu'aujourd'hui, un certain nombre de choses se décident à un niveau d'experts sans qu'il y ait une cohérence. Ce pays n'a plus de planification. C'est pas un mot vulgaire, la planification. C'est un outil qui se trouve dans les entreprises, dans les grands groupes financiers. Il n'est pas normal que nous puissions, au niveau de l'État, ne pas avoir une vision cohérente et globale. Donc il y a des aspects de pilotage. Vous les avez soulevés tout à l'heure dans votre question concernant la fiscalité. Il est clair qu'aujourd'hui, on ne peut pas laisser le ministère des Finances gérer, comme il le faisait dans les années 60, les problématiques actuelles. Je pense que le gros pour les programmes économiques, c'est de comment réformer l'État et comment réformer les moyens de travail de l'État. La CNSS, rapport CNSS-CDG est un aspect, la fiscalité est un autre. Certainement, tous ces plans qui sont parallèles, Maroc vert, émergence, etc., il faudrait à un moment ou à un autre les mettre en musique ensemble. Voilà, merci. On va profiter pour passer la parole à la salle et permettre une ou deux questions. D'accord.
الصغار سواء ولا سؤالين. ما بقاش أسئلة، مرور المحور المقبل. يلا على وقت. إذن الكلمات في المحور الثالث ربما خذينا شوية ديال الوقت لأنهم كانوا باش نساليو في وحدة وربع. ولكن ما غاديش نضغط عليك يا سي حميد، خذ وقتك كيف خدينا حتى حنا. المحور ديال القيم، الثقافة والمدرسة. شكرا سيد الأمين العام، شكرا على الإسلام لكم، وكنشكر جميع الإخوة والأخوات معكم في المكتب وكذلك الدور الحزب والحاضرين والإعلاميين. الهدف من هذه اللقاءات مع الأحزاب السياسية هو بلورة مجموعة من الأفكار اللي ترتبط بعوائق العمل السياسي الحزبي أو الحكومي. بغينا نتعرفوا عن كتب على الفارق بين البرنامج الحكومي والحصيلة الحكومية، شنو هي العوائق اللي صادفتها الأحزاب المشاركة في الحكومة في عملها، وبغينا أيضا تجربة ديال المعارضة النظرة ديالها إلى الحصيلة الحكومية. فهذا كله بغينا نعرفوا أيضا أفكار الأحزاب السياسية للمستقبل. في المحور القيمي الثقافي والتربوي، حزب التقدم الاشتراكية هويته كحزب في الساحة السياسية هو أنه حزب يساري اشتراكي عنده ارتباط بمنتجي الخطاب الثقافي والفكري في البلاد، وعنده نخبة في هذا السياق، وعنده قرابة من حركات مدنية ذات حضور قوي، خاصة الحركة النسائية والحركة الأمازيغية والحركات الجمعيات الثقافية المختلفة. فهو حزب له ايديولوجيا وله مرجعيه فكريه، لكن في الحصيله الحكوميه اللي دازت يؤخذ على حزب التقدم الاشتراكيه انه لم ينزل العمل الحكومي بالقوه اللازمه من اجل استصدار قوانين وفيه للمكتسبات الدستوريه، ولكن ايضا تستجيب للمطالب ديال المجتمع المدني المناضل من اجل الحقوق والحريات وخاصه الحق في المساواه وايضا في مجال التعدديه اللغويه والثقافيه. قانون المناصفه ما كانش موضوع رضا ديال الحركه النسائيه، واللي كانت كتعتمد كثيرا على حزب التقدم الاشتراكي من اجل هيئه ديال المناصفه قويه قادره على المحاسبه على الميز وقادرة على رفع الميز عن النساء. الصلاحيات ديال الهيئة ضعيفة في المشروع اللي تقدمت به الحكومة، والتمثيلية المجتمع المدني ضعيفة أيضا. القانون العنف ضد النساء هو قانون يعني فيه تحفظات على أنواع من العنف أصلا يتحفظ عنها التيار المحافظ، ولكن لا يمكن أن يتحفظ عنها حزب التقدم الاشتراكية. التيار المحافظ كيعتبر ان الرجل والمراه داخل الدار مشغول واحد، الرجل عنده الحق يدير بالمراه ديالو اللي بغى لانها ملكه، تراكمت الفقهيه ديال 1400 عام هذا الشيء اللي دارت. التيار المحافظ كيتبنى هذا التصور، ولكن حزب التقدم الاشتراكيه ما يمكنش يعتبر ان الرجل ان المراه ملك للرجل كيدير فيها اللي بغى، ولهذا كنلقاو ان العنف الزوجي مثلا غير مجرد في القانون ديال العنف، وانواع اخرى من العنف كان ينبغي ان تجرم لكنها لم تجرم في هذا القانون. فبغينا نعرفوا كيف اشتغلتم داخل الحكومه، ولماذا لم ينزل الحزب بثقل المطلوب من اجل ان تكون هذه القوانين في مستوى الانتظارات اللي الحزب كيعرفها جيدا. هذا سؤال. من السؤال الثاني يتعلق بالقوانين التنظيميه. ألا ترون سيد الأمين العام بأن الحكومة قد خرقت الفصل 86 من الدستور لأنها لم تضع قوانين تنظيمية، لم تضعها للمناقشة والمصادقة كما ينص على ذلك الفصل 86؟ ثم حزب التقدم الاشتراكي هو حزب الأول في المغرب، وكنذكر السي صلاح بهذا، عام 1979 أول حزب في المغرب تقدم بمشروع لإنشاء مركز
للدراسات الأمازيغية في المغرب ودافع عن التعددية اللغوية والتنوع الثقافي اللغوي في وقت كانت فيه الإيديولوجيا القومية تطرح منظورا أحاديا وتهيمن به في الساحة في ذلك الوقت. فكنلاحظوا بأن زوج القوانين التنظيمية تدارت بشكل غريب ومختلف. وحدة تدارت بلجنة رأسها السيد رئيس خروز وهو قانون التنظيمي ديال المجلس الوطني للغات، والأحزاب هم اللي شاد فيه، رغم أن هناك عمل دارته وزارة الثقافة مدة عامين ولا يزيد فيما قبل. القانون الثاني تدار بشكل غريب أنه عهد به إلى رئيس الحكومة اللي داروا بشكل انفرادي، ولكن ما هو دوركم؟ لأن هذا القانون التنظيمي اللي خرج كيضرب المكتسبات ديال الأمازيغية في المؤسسات من 2001 وكيتراجع على أمور اعتبرناها من المكتسبات المحسومة. ف يعني ما هو يعني الرؤية ديالكم فيما يتعلق بالتدبير ديال هذه المجالات وخاصة ما يتعلق بحقوق المرأة وما يتعلق بحقوق الثقافية واللغوية؟ شكرا سي أحمد. هذه مسألة أعتقد أنها في صلب مشكل الحكامة في بلادنا، ولما كنت كنتكلم معكم بأننا احنا بصدد حكومة ائتلاف وفي وسط الحكومة ديال الائتلاف هناك كذلك أطراف غير تابعة لأحزاب، بغيت نتكلم معك بكل صراحة. سبق لي قلتها في كثير من المواضيع منها اللي ترضي. بالطبع هناك الحزب الأغلبي داخل التجربة اللي عنده مرجعيته العنف أو في المناصفة أو في غير ذلك، ولكن يمكن أن أقول لك بأنه بالنسبة استخوفك العنف والمناصفة بجوجهم خدمات فيهم نفس الوزارة ونفس الوزيرة. في جل ما تقدمت به اجتهدت، وكانت تسير في كثير من الأحيان عكس ما حتى يدافع عنه الحزب اللي كانت تنتميه، وفي ذلك وجدتنا في كثير من القضايا إلى جانبها. أنا يمكن لي نقول لكم أنني نحكي لك بكل موضوعية شفافية، يعني ندمت على شي حاجة درتها، ندمت على شي حاجة درتها فيما يتعلق بالقانون ديال العنف. مجال قانون ديال العنف في الصيغة الأولى ديالو كان متقدما على القانون اللي جا من بعد واللي جا للكاد 3 سنين من بعد. علاش ندمت؟ لأنه كانت هناك ضغوطات من فهم اللوبيين اللي تمارس معايا من قبل عدد من الجمعيات النسائية ومن قبل عدد من الفاعلات ديال الحزب كذلك، برلمانيات وغير برلمانيات ديالنا، وقالوا هذا قانون ما فيهش ديك الكمال اللي يمكن نوصلوا له، وبالتالي من الأحسن أنكم طلبوا بتأجيل دياله. وطلبت التأجيل دياله في المجلس وندمت عليها. علاش؟ لأنها كان متقدم جدا على هذا الإنجاز. وقلت لما طلب مني ذلك عندكم راه ما تبدل صاحبك إيه بمكرف، راه في الظروف اللي احنا فيها آنذاك الحكومة كانت في وضع آخر مغاير، كانش عندها نفس الصعوبات اللي عندها في نهاية مشوارها، وكان يمكن تدوزها. ده الملاحظة الأولى. يمكن أن أقول لك أن بالكاد نفس الشيء وجدناه في المناصفة. لكن هناك عنصر آخر اللي من الضروري نستحضروه. لما كنقول هذه حكومة ائتلاف راه في النقاشات اللي كانت عندنا على هذا الشيء من غير الوزيرة
الإحصاءات في البداية إلى الدفاع على توجه معين، وكانش توانية لا في أنه يتصنف العنف في كثير من جوانبه بما في هذا الشيء الأسري والعلاقة بين الأزواج، ولا فيما يتعلق بالمناصفة، ولكن الحال أنه في هذه الحالات وفي حالات أخرى باقي هناك الرواسب التقليدية اللي موجودة في الأذهان ديال أصحاب القرار في البلاد بما فيهم أصحاب القرار الحزبي. ممكن يقول لك لا احترم المداولات ضروري ودائما احترمت هذا المبدا بان بتنوع الاحزاب اسمع مزيان شنو كنقول لك، بتنوع الاحزاب وبتنوع المسؤوليات كذلك اللي موجوده داخل هذه الحكومه، كانت هناك اراء معارضه تقول مثلا بالنسبه للعنف او اتجاه الشهاده ماشي من طرف الحزب اللي كتفكر فيه، او انت فين غاديين بينا، او انت غتشبد لنا المشاكل، او تغدى اي حاجه غتوقع غتفرقعوا لنا الاسر، او ديرها ماشي معقول هذا الشيء. يمكن يقول لك بان هذا المشكل تطرح وبدا عبد الواحد في السياق بالنسبه ل 16 عام 18 عام ديال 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 الخادمات. تسولت مصدر اساسي بلا به ما يمكن يكون حتى شي حاجه ما كيتعلق الامر بالقوانين. تسولت واحد الوقت قلت له الله يخليك دابا حنا حاصلين في هذه العمليه والناس هذا واللي كيزيد علينا واللي كيقولنا 18 عام وحنا حاصلين وحنا كتعرف المرجعيه ديالنا وحنا موالين هذا القانون دابا شنو نديرو؟ الجواب كان يا اخي كون جيتي وتبعوني انا هذا الشيء كامل ما كنتوش تقيسوا فيه، بمعنى بلا قانون ديال الخادمات بلا والو. وفي المناصفه يمكن لي نقول لك بانه هذا المشكل مطروح بالنسبة للمطروح على مستوى جانبين، يناقش كاين هذا الطرح المحافظ بارك علينا من الهيئات التي ستأتي وتفتش وتراقب ما عرفتش داك الشيء بحال ما جا به الدستور، يعني الناس اللي ما عاملين باقيين ما باغينش هذا الشيء اللي كاين في الدستور. وكاين هناك طرح آخر الذي يقول كذلك بأنه هذا يناقش، هذا انا كنقبل نناقشه وكنطلب انه يتناقش خاصه في لقاءات مادنا، والذي يقول طيب اذا اخذنا مجلس المناصفه وديال الاسره والطفوله وديال مختلف الهيئات الدستوريه الاخرى كلها اللي تنشات واعطيناها صلاحيات بما فيها صلاحيات تنفيذيه بحال اللي كان كيطالب بها البعض، وفي بعض الاحيان صلاحيات تكاد تميل الى التحقيق القضائي بمعنى انك تغرينيور في صلاحيات النيابه العامه، واش هذه المساله كتحترم في العمق المبدا ديال الحكومه مسؤوله عن كافه جوانب سياستها بمعنى عندها السلطه التنفيذيه، واش الحكومه اللي عندها السلطه التنفيذيه في الشبيبه والرياضه فيما يتعلق بالطفوله ومجلس الشباب، واش الحكومه اللي عندها الصلاحيات فيما يتعلق بالمناصفه ووضعيه المراه، واش الحكومه وقيس على ذلك، هذا نقاش لان كيقول لك كيوقع تداخل هنا بين الصلاحيات ديال هذه المجالس الدستوريه واللي ما كتعطيها صلاحيه تنفيذيه كتمشي في هذا الاتجاه. نفس النقاش طرح اذكركم بدليل بالنسبه للهيئه ديال الرشوه، واش دير واش تتابع يعني واش تسائل وتتابع ولا هذا دور ديال الحكومه وديال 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 النيابه العامه؟ لو ميم ديبا سو بوز وفيه نقاش، يعني بصراحه فيه نقاش لانه اش من نمط نحتاج. بالطبع الان اذا سالتني حنا في وسط هذا الشيء دافعنا في كل هذه القضايا على اقصى ما يمكن من الانفتاح، لكن راه ماشي بوحدنا، وبغيت ناكد لك بانه لم نجد دائما مثلا الحل اللي لقيناه على الخادمات لقيناه مع العداله والتنميه، لان واحد الوقت يعني استعملت التحالف السياسي اللي موجود باش نقول هذا مشكل الله يخليك هذا مشكل خصنا حل الوسط، قضيه مفرقعه ماشي هو خصنا حل الوسط، وقع تفاهم
وعيشنا واحد الحل الوسط. قلت له غنديروا 16 18 حق فتره انتقاليه، ديروا الله يخليك فتره انتقاليه لا غالب ولا مغلوب، نخرجوا بهذه المساله. ويمكن لي نقول لك بان مثلا المجلس الوطني لحقوق الانسان كان يشجع في هذا الاتجاه، كيدافع على 18، ولكن كان كيقول لي وحاول تلقى هذا المخرج، ولقينا هذا المخرج. هذا هكذا دبرنا الامر. الان احنا كحزب من الامور اللي بقى لنا هنا لانها مرتبطه برجعيتنا هو القوانين المرتبطه بالعمل، هذه حصل لانه تاخرت هذه المشاريع، تاخرت كثيرا. سالنا عليها فينا هي فين غنديروا لها كي غنصوبوها الى غير ذلك، باستثناء جوج ديال التيارات السياسيه الموضوعيه اللي هما الحركه، ما كان سي محمد ما خرج مابقاش كاع كيسولوا في هادشي، ما كان هو كان كيسول، وحنا استثناء ذلك الامر لم يكن من الاولويات بالنسبه للاخرين، خاصه انهم بصراحه ما عارفينش من مين يشدوها، ما عارفينش كون تلاقينا في هذه المساله مرارا وتكرارا وقلنا لكم ذلك. تاخر هذا الامر وجينا في النهايه بمشاريع اللي من دون شك انها ليست في المستوى الذي كنا نطمح اليه. الان شنو غيوقع؟ حسب المعطيات اللي عندي من ناحيه ديال الاحترام ديال الدستور غيوقع احترام الدستور. مشاريع غدوز في مجلس وزاري حسب علمي، حسب ما قيل لي، وغتعرض على البرلمان في المنضى. ولا قريتي ديك النص الدستوري كيقول لك على ان تعرض على البرلمان من اجل المصادقه عليها، بمعنى غتعرض عمليا. جو بونس كو هاد لي دو تكست كما هو الشأن بالنسبه لنصوص اخرى لما غتجي حكومه جديده غتسترجعهم، لان من حقها ان تقوم بذلك غتسترجعهم وسيتم اعاده النظر فيهم. ولو يعني يمكن يكون هناك استرجاع بحال اللي حصل بالنسبه للنصوص اخرى، ممكن بعلم طبعا بالنسبه بما انهم دازوا في مجلس وزاري بعلم ملكي يمكن تسترجعهم، وان ذاك ان يكون نقاش. نحن مع هذا النقاش من اجل تجويد هذا النص. الناحيه الدستوريه الصرفه راه عمليا غيتم الاحترام بهذه الطريقه هكذا، وكان استشاره في الامر، والمخرج اللي تلقاه هو هذا. موضوع التربية والتكوين كيطرح إشكال كبير بسبب أن وضعية التعليم في بلادنا وضعية توصف بالكارثية، رغم الميزانية المرصودة لقطاع التعليم، وكيتلاحظ بأن التجارب ديال الوزارات مختلفة كتختلف، وأنه في كل مرة كناخذ واحد التجربة واحد النموذج ثم كنغيروا فيما بعد، لدرجة أنه لينا كنشوفوا وزراء كيجيو كيمحيو التجربة ديال الوزير السابق بحال غادي يبداو ثاني من جديد، وهذا كان موضوع خطاب ملكي إلى ذلك. يعني السي المالكي اقترح شيء، السي خشيشن دار برنامج مخالف، جا السي الوفاء ضرب على البرنامج ديال خشيشن بل إنه سخر منه، جا السي رشيد المختار انتهج منهج آخر بل إنه عمل خطة حتى 2030 في الوقت اللي المجلس الاعلى للتربيه والتكوين مازال كاع ما كيجتمع، وعاد المجلس جاو دار رؤيه استراتيجيه فيها بعض الامور اللي كتختلف على هذاك الشيء اللي عملت الوزاره. كنطرحوا السؤال، من يقرر في مجال التعليم؟ شنو هي السلطه التي هي مخول لها ان تقرر في الاختيارات والتوجهات؟ ولماذا كانوا عندنا اربعه ديال الوزراء اليساريين كتقول لهم، وكان عندنا لقاءات معهم، كتقول لهم هذا الشيء اللي في المقررات الدراسيه خطير وغير مقبول بالنسبه للالتزامات ديال الدوله والتوجهات ديالها، كيقول لك هذا الشيء حنا ما كنتفقوش عليه، ورغم ذلك كيبقى، الى ان جاء خطاب ملكي في الاخر كيقول ان خاصو الامور تراجع. فمن يقرر في مجال التعليم ويضع الاختيارات ما دامت الوزارات بهذا الارتباك؟ باش ما نطولوش بزاف، وبما انك اشرت الى اربعه الوزراء اليساريين هذا الواقع، ويمكن لي نقول لك بانه
من ناحية الكم، من ناحية الإجراءات الكمية أساسا وقع تقدم، لا الميزانية المخصصة، لا النسبة ديال التنطروس، لا التوسيع ديال الهياكل ديال الاستقبال إلى غير ذلك. لكن من ناحية الجودة وديال طبيعة التعليم الجميع يقر بأن هناك مشكل، كل شيء بما فيهم احنا. ولذلك المسألة مسألة خاصها تتعالج على جوج المستويات. المستوى الأول هو أن هناك توجهات رئيسية مركزية اللي وقع عليها توافق، لأن تفهم هذه المسألة كتعرف إنما كتدخل المسألة القيمية، التعدد اللغوي، التعدد الثقافي، اللغة الأجنبية، وكل واحد كيقول فهاد الشيء، كيقول لك العربية العربية، طبعا ماشي حنا، اللي كيقول لك اللغة الأجنبية، اللي كيقول لك لا تهدك العربية غا الدارجة، اللي كيقول يعني راك سمعتي هاد الخطابات، كل شيء كيقول هاد الشيء هذا. فلذلك هناك توابيت، بركة علينا من هاد الشيء، بركة علينا. ياك دار عمل، ياك اشتغلوا الفقهاء، اشتغلوا الخبراء، اشتغلت المشاريب مختلفة مبتلة، لما كنتفقوا على توجهات، هذه التوجهات ستبقى قائمة على مستوى المبادئ المؤطرة لمدة 20 عام. كتصلحش التعليم في انتداب حكومي، كيفاش تصلحوا في انتداب حكومي؟ قائمة ثابتة، ارتيو ميثاق ونديرو ميثاق، احترموا الجميع. الجانب التالي هو الحكمة السياسية، الحكمة ديال التدبير. لما تجي حكومة في إطار هذا الثوابت، التنافس يكون على مستوى القدرة على بلورة ذلك على أرض الواقع، تحسين الجودة وتحسين الجودة إجراءات وتخدموا خدموا في تحسين الجودة، الاعتماد على العنصر البشري كما نقول نحن، لأن بدينه ما كاينش إصلاح، وشوفوا شنو غديروا في العنصر البشري باش تأطروا أحسن، باش تحسنوا الوضعية، باش تكونوهم أحسن، باش كذا. هذه أمور لا يمكن أن يناقش فيها أحد، لكن ما نبقاوش نرجعوا لهذه التوابيت الأساسية اللي خص كما قلتي أنها تبقى ثابتة لمدة 20 سنة. هذا الشيء اللي يمكن أنت ولا أنا ولا واحد آخر من وجهة نظر أخرى ما غيتفقش معاه 100%، ولكن هذا الشيء اللي نتجنا، لأن أنا خذيت بعين الاعتبار بأن كاين موجود صف آخر، وأنت خذيت بعين الاعتبار بأن ما كاين صف آخر، وهذاك الشيء اللي اتفقنا عليه نحطوه ونبرروه. كاين تأخر حقيقي على هذا المستوى، وتردد هو اللي يجعل انه في من الخطاب الاخيره الاساسيه ديال صاحب الجلاله، انه كاين الاعتراف بانه هذا الشيء ماشي ممكنش، هذا الشيء خصو. دابا المشكل ديالنا هو وقتاش غنشرعوا بشكل ملموس، ماشي في فقط تدبير الموجود باكراهته، لكن في بلوره هذه النظره اللي كاينه في الـ في الـ في, الـ في الميثاق. وهذا الامر يعود كذلك الى انه اذا كانت حكومه، لان هذا المشكل باش نهضر معاهم، هو غير يطرح دابا، هو غير يطرح دابا، دابا ها هو اشكال، ها هو مجلس، تا هو دستوري، تا هو دستوري، ها هو دار ميثاق، داكوغ. احنا دابا كنقولوا راه كتسمعوا هذا النقاش، قال لك بانه قال رئيس الحكومه، قال رئيس المجلس، قال ما عرفتاش الى غير ذلك. واش حنا في حاجه الى ذلك اليوم؟ ها هو المشاكل اللي كنقول. وخصنا مجلس، هيئة، تصدر التوجهات، المراجعة في دورات فين وصلنا، اش درنا، شنو ما صوبناش، وغتكون حكومة، والحكومة تكون مسؤولة على الحكامة ديال هذا القطاع. سي سي وتشوز، راه غنفشلوا، غنوليو يديو يد القبلة وغنصدقوا حتى شي حاجة ما غنديروها. وهذا الامر يمكن لنا انه يتصرف على قطاعات عده. اخر سؤال قبل ما ندوزو للمحور الاخير، موضوع الحريات. منذ خطاب للسيد وزير الداخليه في 2014 وقع توتر كبير مع المجتمع الحقوقي، واحد السلسله ديال المنع كبيره وصلت ل 153 حظر ومنع ديال لقاء حقوقي، اعتداء على مقر ديال الجمعيه، منع الوصولات او تسليم الوصولات للجمعيات،
يعني التشهير للحقوقيين، ولينا كنسمعوا في المجتمع واحد الصورة ديال الحقوقي أنه ممول من الخارج وأنه تحركه أيادي أجنبية، يعني أنه ضليع في مؤامرة اعتداء على المتظاهرين في الشارع،